بسم الله الرحمن الرحيم، نحمده ونصلي على رسوله الكريم. يجب أن نتقدم إلى الله سبحانه وتعالى بالشكر الجزيل، لأنه بفضله وكرمه أعادنا إلى دروسنا سالمين غانمين بعد أن أخذنا إجازة قدرها أسبوع واحد، فلله الحمد والشكر. كما نسأله جل في علاه أن يتقبل طاعتنا ومناسكنا وأضاحينا. الموضوعات الإنشائية، الدرس 27، الموضوعات الإنشائية. هذا الدرس يتعلق بالموضوعات الإنشائية، وأنا ذكرت لكم أننا بدأنا بالإنشاء، يعني عندما كنا نتخصص فأستاذنا حفظه الله بدأ معنا بالموضوعات الإنشائية من هنا، يعني هذا كان مبدأنا. ولكن بعد أن رأى ضعف الطلبة زاد في الكتاب، أن ذلك الوقت لم يكن هذا الكتاب متوفرا مطبوعا، فأستاذ كان يأتي لنا بالأوراق ونستنسخها، ثم كنا ندرس عن طريق تلك الأوراق، ودرسنا الإنشاء كله عن طريق هذه الأوراق المستنسخة. فالمهم البداية كانت من هنا، الموضوعات الإنشائية. توطئة بمعنى تمهيد. المرحلة الأولى القراءة. أنت عندما تقرأ النص، يعني تأخذ أمامك يكون نصا إنشائيا، ماذا تفعل قبل كل شيء؟ قبل كل شيء المرحلة الأولى القراءة، أن تقرأ. قراءة النص قراءة استكشافية عابرة، تقرأ من البداية إلى الأخير. استكشافية عابرة معناها يعني تركز فكرك على القراءة، تكون حاضر الذهن، جيد، وتكون القراءة يعني في وقت واحد من البداية إلى الأخير، في وقت محدد طبعا. فقراءة النص قراءة استكشافية عابرة. استكشافية بمعنى تستكشف فيها الكلمات الصعبة، تبحث عن الكلمات الصعبة التي يصعب عليك فهمها. طيب، هذا مرة واحدة أنت تقرأ فقط قراءة. المرحلة الثانية، يعني في المرحلة الأولى الشيء الثاني قراءة النص مع وضع خط تحت الكلمة الجديدة أو الصعبة. أي كلمة جديدة أو كلمة صعبة تمر بها أنت تضع تحت تلك الكلمة خط. بهذه الطريقة تكون القراءة. والشيء الثالث في القراءة قراءة النص مع البحث على الكلمة الصعبة في المعاجم أو القواميس. يكون عندك قواميس، يكون عندك معاجم، جيد، وتقرأ النص متى ما مررت. هذا شيء ثالث مثلا. فعندما تمر بالكلمة الصعبة مباشرة تفتح القاموس أو المعجم، تبحث عن تلك الكلمة، ما معنى هذه الكلمة. ورابعا قراءة النص بعد البحث عن الكلمات الصعبة عدة مرات. بعدما تبحث عن الكلمات الصعبة الآن مرة أخرى تقرأ هذا النص عدة مرات تقرأها، لأنك الآن صار بالنسبة لك شيء مفهوم، أنت تفهمه من البداية إلى الأخير. فالآن أنت تقرأ هذا النص عدة مرات. ملاحظة، وهذا خارج الصف. كل هذا يكون متى؟ خارج الصف، ليس داخل الصف. فالذي يريد قراءة كيف يقرأ النص؟ كيف تقرأ الموضوع؟ جيد. فطريقة القراءة أولا تقرأه قراءة استكشافية عابرة جامعة، جيد، شاملة، تبدأ من البداية إلى الأخير، تقرأ بس حتى تستكشف فيها يعني كلمات صعبة. ثم مرة ثانية تقرأ مرة أخرى وتضع تحت الكلمات الجديدة أو الصعبة خطوط. مرة ثالثة هكذا تفعل. مرة ثالثة تقرأ النص مع البحث عن الكلمات الصعبة في المعاجم والقواميس.
أنت تقرأ كذلك، وعند القراءة أنت الآن حددت الكلمات الصعبة فتبحث عن تلك الكلمات في المعاجم أو القواميس. وفي المرة الرابعة تقرأ، لأنك الآن شرحت البحث كله، عفوا النص كله الآن بالنسبة لك لقمة سائغة، فالآن تقرأ هذا النص من البداية، هذا الموضوع من بداية إلى الأخير عدة مرات، ولكن كل هذا يكون خارج الصف. هذا عندما نحن الآن ندرس عن طريق شبكة عن بعد، ولكن عندما تدرسون أنتم يعني تدرسون الطلبة، فكيف تدرسون؟ تكلفون الطلبة بقراءة النص مرة واحدة قراءة استكشافية عابرة، ثم مرة ثانية قراءة النص مع وضع الخط تحت الكلمات الجديدة والصعبة، مرة ثالثة قراءة مع البحث عن كلمات الجديدة والصعبة في القواميس والمعاجم، والمرة الرابعة ما يعني تدربونهم على القراءة بعد الشرح يعني عدة مرات، حتى الآن سهل عليهم فيقرؤون عدة مرات حتى يستفيدوا منه. لذلك مكتوب هذا خارج الصف. المرحلة الثانية المناقشة. يأذن المدرس لأحد الطلبة بقراءة النص كاملا إن كان قصيرا. إن كان النص قصيرا فيطلب الأستاذ من أحد الطلبة أن يقرأ هذا النص كاملا، يقول له أنت يا فلان اقرأ هذا النص كله، فهو يقرأ. وإن كان طويلا يتناوبون القراءة بينهم. إن كان النص طويلا ماذا يفعلون؟ يتناوبون القراءة فيما بينهم، يعني مرة يقرأ شيئا من هذا النص زيد مثلا، ثم عمر، ثم بكر، وبهذه الطريقة يتناوبون، يعني يأخذون النوبات في القراءة فيما بينهم. طيب هذا الشيء الأول. ماذا يفعلون بعد ذلك؟ شرح الكلمات والعبارات الصعبة والمغلقة. أستاذ يشرح الكلمات والعبارات الصعبة والكلمات المغلقة التي غير مفتوحة، الطالب لا يفهم، فأستاذ يشرح لهم. هذا كل شيء يعني بالنسبة للمناقشة هذه بالنسبة للأستاذ. جيد. وثانيا طرح أسئلة حول النص. أستاذ يطرح أسئلة حول النص. ماذا كان في هذا النص؟ ما هي أهم العناصر في هذا النص؟ ما هي أهم الوقائع أو الحوادث التي ذكرت في هذا النص؟ فبهذه الطريقة يسأل طلبة ويطرح الأستاذ حول النص بعض الأسئلة. جيد. ثم ثالثا معرفة آراء الطلبة في هذا الموضوع. أستاذ يعرف آراء الطلبة، ما هي آراء الطلبة في هذا الموضوع التي أخذناها في هذا النص مكتوب. هل أنتم أيضا رأيكم رأي الكاتب هذا، أم رأيكم يختلف عن رأيه؟ طيب بعد الانتهاء من المناقشة يستفسر المدرس هل لأحد من سؤال؟ أستاذ يسأل الطلبة يقول لهم هل لأحد من سؤال؟ هل فيكم أحد لم يفهم شيئا ويريد فهمه؟ ملاحظة: لا يكتفي الطالب بهذا النص، بل عليه البحث والاستزادة من القراءة في هذا الموضوع. أي موضوع عندما نعطيكم أو أنتم تعطون عندما تدرسون، فتعطون طلبة موضوعا واحدا، هذا الموضوع تتدربون عليه، ولكن الطالب لا يكتفي بهذا الموضوع فقط أو بهذا النص فقط، بل ماذا يفعل؟ يبحث، يستزيد من القراءة في هذا الموضوع، في الموضوع الذي أنت دربته عليه على نص واحد. عليه أن يبحث عن النصوص الأخرى التي تتعلق بهذا الموضوع ويستزيد من القراءة طبعا، لأن ما يقدمه الأستاذ قليل من كثير. الشيء الذي يقدمه الأستاذ هو قليل من كثير. هناك نصوص كثيرة جدا حول الموضوع، ولكن الذي يقدمه الأستاذ هو قليل جدا. وسهم من كنانة. كنانة هذا يعني أداة التي توضع فيها سهام. جيد. فسهم منها، وإلا هناك سهام أخرى كثيرة. وقطرة من بحر، الذي يقدمه الأستاذ هو قطرة، والذي ما عدا ذلك من النصوص حول الموضوع نفسه هو بحر.
وغيض من فيض. غيض أيضا بمعنى قطرة، من فيض من مطر، مطر، جيد، سيلان منها، فقط هذا غيض، شيء بسيط جدا. فينبغي للطالب وكذلك ينبغي لكم أن تقرأوا حول أي موضوع عندما نقدمه إليكم موضوعا ونقرأ فيه نصا، أنتم بأنفسكم تقرؤون عدة نصوص، كل طالب وكل طالبة يقرأ عدة نصوص حول ذلك الموضوع. المرحلة الثالثة كتابة موضوع الإنشاء، تكون داخل الصف، هذا يكون داخل الصف ولا يكون مع الطالب إلا القلم والورق، جيد، ولا يعتمد على أحد في الكتابة، فلا يستعين بكتاب ولا نص. وهذا الحمد لله عندنا شيء متداول، عندنا يمكن تكون الشدة أكثر من شدة من الشدة في اختبار الوفاق. يعني يمكن في ابن عباس عندما نختبر الطلبة ونجلسهم للتدريبات فتكون هناك مراقبة أشد من مراقبة يعني اختبارات وفاق. صحيح اختبارات وفاق فيها مراقبة شديدة، ولكن أنا يعني لا أكون مبالغا إن قلت أن اختبار مدرسة ابن عباس في هذا الشيء مثلا كما ذكر الأستاذ هنا، يعني كتابة موضوع الإنشاء ويكون داخل الصف ولا يكون مع الطالب إلا القلم والورق ولا يعتمد على أحد في الكتابة، فلا يستعين بكتاب ولا نص، هذا الشيء المعمول به عندنا والحمد لله على ذلك. طيب، قراءة الموضوع قراءة واعية، الموضوع يقرأها قراءة واعية، واعية معنى يفهمها. تحديد العناصر، بعد ذلك يحدد العناصر كم عنصرا لهذا الموضوع. كتابة مقدمة مناسبة للموضوع، أولا يكتب مقدمة مناسبة للموضوع. الدخول في جوهر الموضوع بأسلوب سلس، في أصل الموضوع عندما يدخل فيدخل بأسلوب سلس. أسلوب سلس أنتم يعني تعرفون جيدا، سلس ترجمة كره جيد، مستعمل عندنا في الأردو كذلك. وفي الأخير ماذا يفعل؟ كتابة خاتمة مناسبة للموضوع، يكتب لهذا الموضوع خاتمة مناسبة كذلك. ملاحظة: بعد الانتهاء من الكتابة على المسودة يعيد الطالب كتابة الموضوع على المبيضة. الموضوع الذي كتبه طبعا أولا يكتبه على المسودة، المسودة يمكن نعني به الكشكول، الرف كابي، ثم بعد ذلك يعيد الطالب كتابة الموضوع على المبيضة. جيد. المرحلة الرابعة وهي تكون يعني بالنسبة للأستاذ، يقع التلاميذ عند تعبيرهم في أخطاء تتطلب تصحيح. التلاميذ يقعون عندما يعبرون عن موضوع فيقعون في أخطاء، وهذه الأخطاء تتطلب تصحيحا، يعني تريد منك التصحيح أن تصحح، ولهذا التصحيح فائدة كبرى. جيد. فهو سبيل إلى أن يفهم التلميذ خطأه. بهذه الطريقة التلميذ يفهم خطأه ويعرف صوابه، فإذا عولج التصحيح بحكمة ودقة كان وسيلة إلى تقويم قلم التلميذ. إذا عولج التصحيح ما ترك له التصحيح، وإنما عولج ولكن بحكمة ودقة، بحكمة بحيث لم تشدد على الطالب، وبدقة بحيث أنك ما تركت له الأخطاء كذلك، كان وسيلة إلى تقويم قلم التلميذ. بهذه الطريقة قلم التلميذ يقوم، واستقامة أسلوبه في التعبير، يستقيم أسلوبه في التعبير. أهداف التصويب. الغرض من تصحيح الإنشاء، لماذا نصحح تمارين الإنشاء؟ لماذا؟ الغرض منه إرشاد التلميذ إلى الخطأ، حتى نخبر التلميذ إلى بخطئه حتى لا يقع فيه ثانية، إذا عرف الخطأ ثم لا يقع مرة ثانية. ولو أحسن المعلم التصويب، لو أجاد المعلم التصويب يعني التصحيح، وأحسن التلميذ إصلاح الخطأ،
لتضاءت الأخطاء، لتضاءلت الأخطاء، تضاءلت بمعنى يعني قلت الأخطاء وتلاشت، أصبحت لا شيء. فكيف يحسن المعلم والتلميذ التصويب؟ كيف المعلم يحسن التصويب والتلميذ كذلك كيف يحسن الإصلاح؟ على المعلم أن يقتصر في تصحيحه على الأخطاء الكبيرة. المعلم يترك الأخطاء الصغيرة وإنما يقتصر في تصحيحه على الأخطاء الكبيرة، وأن يهتم بالمعنى والأسلوب، وأن يترك مجالا للتلميذ لتصحح أخطاءه بنفسه، ليصحح أخطاءه بنفسه. جيد. فيترك مجالا للتلميذ حتى هو يصحح أخطاءه بنفسه. أهم طرق التصويب أن يشترك التلميذ والأستاذ وقت الإصلاح، هذا أهم طريقة إصلاح أو تدقيق التمارين. جيد. أن يشترك التلميذ والأستاذ وقت الإصلاح، يشترك تلميذ والأستاذ وقت الإصلاح فيقرأ معه موضوعه ويوقفه على أخطائه ويطالبه بإصلاحها في الحال. الطالب والأستاذ يقرآن معا، يعني الطالب يقرأ والأستاذ يصلح له. طيب الطالب مثلا يقرأ موضوع وأستاذ يقول له ها قف هنا أخطأت، طيب يقول للطالب يطالبه بإصلاحها في الحال، يقول له أصلح هذه الكلمة أنت استعملتها خاطئة، فهو يصلح. وهذه أفضل طرق إصلاح الأخطاء، هذه تكون أفضل طريقة لإصلاح الأخطاء. جيد. الموضوع ما هو الوصف، هذا إن شاء الله يكون في الدرس المقبل بإذن الله تعالى. آج کے درس کا مختصر سا خلاصہ یہ ہے کہ موضوعات انشائیہ، یہ جو موضوعات ہیں آگے ہم پڑھتے رہیں گے انشاءاللہ. یہاں سے اب انشاء ہمارا باقاعدہ شروع ہوا چاہتا ہے. تو اس میں کیا کرنا پڑتا ہے؟ پہلے کوئی بھی انشاء سے مراد یہ ہے کہ کوئی چیز آپ پڑھ لیں پھر اسی طرح سے کوئی اور چیز بنا لیں، ٹھیک ہے. یا پڑھنا سب سے پہلا مرحلہ ہوتا ہے انشاء میں کہ آدمی پڑھے گا نہیں تو پھر اس کو انشاء کہاں سے آئے گا. تو پڑھنا پہلا مرحلہ ہے. پڑھنے میں کیا کیسے پڑھیں، اس کا طریقہ کیا ہے؟ تو یہاں لکھا ہے کہ ایک تو پہلی دفعہ نص کو، جو آپ کو کالم دیا جائے، آپ کو جو مضمون دیا جائے اس کو ایک دفعہ پڑھ لینا ہے. قراءہ استکشافیہ عابرہ، یعنی مکمل طور پر، پورے طور پر اس انداز سے پڑھنا ہے کہ اس میں سے آپ کو پتہ چلے کہ یہ کلمہ مجھے سمجھ آتا ہے یہ نہیں آتا، اس انداز سے پڑھنا. دوسری دفعہ پھر کیا کرنا ہے؟ پھر اس کے بعد قراءۃ النص مع وضع خط تحت الکلمۃ الجدیدہ والصعبہ، نئے اور مشکل کلمے کے نیچے آپ نے خط لگا لینا ہے، اس کے نیچے لکیر کھینچنی ہے. نص کو دوبارہ پڑھنا ہے، اس مضمون کو دوبارہ پڑھنا ہے. تیسری دفعہ اس مضمون کو پھر پڑھنا ہے، لیکن اس دفعہ اپنے ساتھ آپ نے قواميس اور معاجم بھی ساتھ، ڈکشنریاں بھی رکھنی ہیں، اور ان میں آپ نے مشکل کلمات کے بارے میں آپ نے وہاں اس کو تلاش کرنا ہے. اب تلاش کرنے کے بعد آپ کو مشکل کلمات کا معنی بھی سمجھ آ گیا، سب کچھ ہوا. اب آپ نے چوتھی دفعہ پھر کیا کرنا ہے؟ اس نص کو کلمات صعبہ کے جاننے کے بعد، اس کو تلاش کرنے کے بعد کئی دفعہ آپ نے پڑھ لینا ہے، ٹھیک ہے. اس لیے کب آپ کے لیے آسان ہو گیا. لیکن یہ کب کرنا ہے؟ ھذا خارج الصف، یہ سب کلاس سے باہر ہے. کلاس سے باہر اس لیے ہیں کہ یہ تو عام طور پر نیٹ کی پڑھائی نہیں ہوتی. تو اس طریقے سے کہ عام طور پر نیٹ کی پڑھائی نہیں ہوتی تو کلاس کی پڑھائی ہوتی ہے. تو کلاس میں تو استاد تھوڑا وقت دیتا ہے، اس وجہ سے طلبہ کو چاہیے کہ یہ سب کچھ کام کریں کلاس میں آنے سے پہلے، یعنی ان کو پہلے سے پتہ ہو کہ ہم نے کون سا مضمون پڑھنا ہے اور کس انداز سے پڑھنے کا انداز یہ ہے جو ہم نے ابھی بیان کر لیا. اس کے بعد مرحلہ ثانیہ، دوسرا مرحلہ اب کلاس میں آ گیا. تو اب کیا ہوگا؟ اب دوسرا مرحلہ ہے مناقشے کا. استاد ایک طالب علم کو کہے گا کہ اس نص کو پورا مکمل طور پڑھ لو، اگر یہ نص، یہ مضمون چھوٹا ہو، اور اگر لمبا ہو تو پھر طلبہ آپس میں اس کو باری باری پڑھیں گے. اس میں کیا ہوگا؟ استاد جو کلمات اور عبارات مشکل ہے اور مغلق ہے، یعنی بند ہیں، وہ سمجھ نہیں آتے، تو اس کی تشریح کرے گا. دوسری بات کیا کرے گا؟ فرمایا کہ طرح اسئلۃ حول النص، اس مضمون کے حوالے سے استاد سوال طلبہ پہ ڈالے گا، سوال کرے گا طلبہ سے کہ اس مضمون میں کیا چیزیں بیان ہوئی، کس طرح سے بیان ہوا، بہرحال تاکہ طلبہ نے کچھ پڑھا بھی ہے یا نہیں پتہ چلے. اور تیسرے نمبر پر
طلبہ کی رائیوں کا معلوم کیا جائے گا کہ آپ کی رائے کیا ہے اس نص میں، اس موضوع سے متعلق جو یہاں پر لکھا گیا ہے، اس سے آپ کی رائے کیا ہے۔ بعد الانتہاء من المناقشہ یستفسر المدرس، جب مناقشہ پورا ہو جائے اس کے بعد استاد طلبہ سے سوال کرے گا، پوچھے گا حل لأحد من سؤال، کیا کسی کا کوئی سوال ہے؟ تو جس کا سوال ہو وہ جواب دے گا، استاد جواب دے گا۔ لیکن سوال سے مراد فقہ اور تفسیر کے سوال نہیں، بلکہ انشاء، موضوع انشاء سے متعلق کے سوالات۔ اس کے بعد ملاحظہ، طالب جو ہے، طالب علم، وہ اسی ایک مضمون پر اکتفا نہیں کرے گا، بلکہ اس کو چاہیے کہ وہ اور تلاش کر لیں اور زیادہ پڑھیں، ٹھیک ہے، اس موضوع سے متعلق۔ اس لیے کہ جو استاد پیش کرتا ہے وہ بہت کثیر میں سے بہت تھوڑا سا ہے، اور ایک وہ جو کنانہ ہوتا ہے جس میں تیر رکھے جاتے ہیں، تیرکش، اس میں سے ایک تیر ہے، اور سمندر کا ایک قطرہ ہے، اور ایک بڑے بارش کا ایک قطرہ ہے، اس کا ایک چھوٹا سا بوند ہے۔ تو اس انداز سے استاد جو پیش کرتا ہے وہ بہت تھوڑا ہوتا ہے۔ طلبہ کو چاہیے کہ خود سے کہیں سے بھی نکال لیں، ابھی جیسے ہم پڑھتے ہیں آن لائن تو نیٹ کے ذریعے سے نکال لیں، بے شک مختلف قسم کی اسی موضوع سے متعلق مختلف قسم کی آپ نصوص نکال سکتے ہیں اور اس کو پڑھ سکتے ہیں، تو اس کا پڑھنا ضروری ہوتا ہے۔ استاد جو پیش کرتا ہے وہ بہت کم ہوتا ہے۔ اس کے بعد تیسرا مرحلہ ہے کتابت کا، لکھنے کا۔ موضوع انشاء کا لکھنا یہ صف کے اندر ہوتا ہے، باہر نہیں ہوتا، اور طالب علم کے ساتھ اس وقت جب لکھتا ہے قلم اور کاپی کے علاوہ، قلم اور ورق کے علاوہ اور کچھ نہیں ہوتا، اور وہ کسی پر اعتماد نہیں کرے گا لکھنے میں، تو فلا یستعین بکتاب ولا نص، وہ کسی کتاب پر بھی، کسی کتاب سے بھی مدد حاصل نہیں کرے گا، کسی مضمون سے بھی، اور نہ کسی شخص سے۔ قراءۃ الموضوع قراءۃ واعیہ، ایک دفعہ موضوع کو اچھی طرح سے مکمل سمجھ کے ساتھ پڑھے گا، پھر اس کے بعد عناصر کا تحدید کرے گا کہ اس میں کتنے عناصر آ سکتے ہیں، پھر ایک مناسب مقدمہ لکھے گا، موضوع کے مناسب مقدمہ ہو، اور پھر جوہر موضوع میں، موضوع کا جو جوہر ہوتا ہے، جو اصل ہوتا ہے، جو صلب ہوتا ہے، صلب الموضوع، اس میں داخل ہوگا، لیکن اسلوب سلس کے ذریعے سے، سلس اسلوب کے ذریعے سے، مناسب انداز سے۔ اور آخر میں پھر کیا کرے گا کہ خاتمہ لکھے گا موضوع کے لیے، ایک مناسب خاتمہ۔ جب طالب علم یہ لکھائی اپنے رف کاپی پر پورا کر لے گا، مسودہ سے مراد یہ ہے کہ جو حل نہیں ہوا، یعنی ابھی اس کی تمییز نہیں ہوئی، تو اس کاپی پر لکھے گا، پھر اس کو طالب علم جو ہے اس کو دوبارہ لکھے گا المبیضہ، ایک صاف ستھرے کاغذ پر، دوبارہ آخری مرتبہ جو لکھا جاتا ہے اس کو مبیضہ کہتے ہیں، اس کو اس پر لکھے گا۔ چوتھا جو مرحلہ ہے وہ اصلاح کا ہے۔ طلبہ جو ہیں جب وہ تعبیر کرتے ہیں تو بہت ساری غلطیوں میں پڑ جاتے ہیں کہ جن کی اصلاح ضروری ہوتی ہے، اور اس تصحیح کا بہت فائدہ ہوتا ہے۔ اس سے طالب علم جو ہے وہ اپنی غلطیوں کو پہچانتا ہے، اور اپنی ٹھیک جو کیا ہے، اس نے اچھا کام کیا ہے، صحیح لکھا ہے، اس کو بھی پہچانتا ہے۔ جب تصحیح جو ہے اس کو کیا جائے حکمت اور دقت کے ساتھ، تو یہ پھر وسیلہ بنتا ہے طالب علم کے قلم کے تقویم کا، کہ طالب علم کا قلم پھر ٹھیک لکھتا ہے، اور اس کا اسلوب جو ہے وہ مستقیم رہتا ہے تعبیر میں۔ اچھا، اس سے مراد کیا ہے؟ کیوں ہم یہ تصحیح کرتے ہیں؟ تصویب اور تصحیح یہ کیوں کرتے ہیں؟ تو انشاء کی تصحیح سے غرض یہ ہے کہ طالب علم جو ہے وہ غلطیوں کا پتہ چلے اس کو، تاکہ وہ دوبارہ ان غلطیوں میں نہ پڑ جائے۔ اگر معلم تصویب کو اچھا کر لے، یعنی غلطیوں کی نشاندہی کرنا، یہ معلم اچھا کر لے، اور طالب علم جو ہے ان غلطیوں کی اصلاح اچھا کر لے، لتضاءلت الاخطاء، تو پھر اخطاء ختم ہو جائیں گے، وتلاشت، اور آہستہ آہستہ، تضاءلت کا معنی کم پڑ جائیں گے، وتلاشت، اور لاشعی ہو جائیں گے، یعنی بالکل نہ ہونے کے برابر ہو جائیں گے۔ اچھا، معلم اور شاگرد کس طرح نشاندہی کرنا اچھا کر سکتے ہیں، کس طرح کر سکتے ہیں؟ تو معلم کو چاہیے کہ بڑی بڑی خطاؤں پر اختصار کر لے تصحیح میں، چھوٹی چھوٹی خطاؤں میں نہ پڑھے۔ وَأَن يَهْتَمَّ بِالْمَعْنَى وَالْأُسْلُوبِ، اور معنی اور اسلوب پر اہتمام دے، یعنی اس کا خیال زیادہ رکھے۔ وَأَن يَتْرُكَ مَجَالًا لِلتِّلْمِيذِ لِيُصَحِّحَ أَخْطَاءَهُ بِنَفْسِهِ، اور یہ کہ طالب علم کے لیے بھی مجال چھوڑ دے تاکہ وہ بھی
اپنی غلطیاں خود سے صحیح کر لے۔ اس وجہ سے یہاں لکھا ہے اہم و طرق التصویب، سب سے بہترین طریقہ اصلاح کا یعنی کسی کی تمارین کو حل کرنے کا وہ یہ ہے کہ طالب علم اور استاد اصلاح کے وقت میں دونوں مشترک ہوں، یعنی شریک ہو جائیں۔ کیسے ہو کہ طالب علم اپنا موضوع پڑھے گا اور استاد اس کو اس کی غلطی پر روک دے گا اور اسے کہے گا کہ اس کو ابھی سیدھا کر لو، صحیح کر لو۔ وہذہ افضل طرق اصلاح الاخطاء، یہ اخطاء کے اصلاح کا احسن طریقہ ہے، بہتر طریقہ ہے۔